Salam, j'espère que vous allez bien. رجعت لكم اليوم في une nouvelle vidéo pour faire le cours تاع اليوم اللي هو le champ lexical. Alors, le champ lexical. Le champ lexical, le champ معناته un espace ou bien zone. معناته espace ou bien zone اللي هو حقل. lexical اللي هو le vocabulaire. معناته lexical معناته le vocabulaire اللي هو المعجم. Donc le champ lexical ça veut dire الحقل المعجمي. معناته هو الحقل المعجمي. La définition تاعو c'est un espace qui contient des mots liés entre eux. C'est un espace qui contient des mots liés. عندنا كلمات وعندنا des mots des expressions liées entre eux. يعني عندهم le même sens. Donc هذا الحقل المعجمي هو كلمات يربط كلمات وجمل عندهم مفهوم واحد وعندهم معنى واحد. فهمتوني؟ دونك لو شون ليكسيكال نقدروا يكون هذو الكلمات تاع لو شون ليكسيكال نقدروا نلقاوهم dans le même thème, dans la même idée et dans le même domaine. Ça veut dire dans le même thème يعني le même thème اللي هو نفس الموضوع. le même thème يعني نفس الموضوع يعني يكون نفس الموضوع. le même thème هو نفس الموضوع. par exemple عندنا la violence كي يقولوا la violence هي l'agression هي violent هي frapper. كي نلقاو هذو كامل هذو عندهم مفهوم واحد اللي هو عندهم نفس الموضوع اللي هو la violence. يعني لي شون هذو كامل عندهم شون لكسيكال واحد عندهم موضوع واحد وتام واحد اللي هو la violence agression violent frapper عندهم نفس الموضوع le même thème et le même champ lexical. في بعضهم عندهم le même champ lexical. عندنا même idée نقدروا هذو الكلمات وهذا لو champ lexical وهذو les mots وهذو les expressions نلقاو عندهم la même idée ça veut dire par exemple عندنا l'internet est dangereuse نقدروا نقولوا une perte de temps. l'internet est dangereuse هي la même chose عندها نفس المعنى عندها نفس الفكرة. l'idée هي فكرة هنا فكرة. donc l'internet est dangereuse une perte de temps اللي هو مضيعة للوقت. هنا مضيعة للوقت. donc عندها la même idée عندها فكرة وحدة. يعني الانترنت est dangereuse ماهيش مليحة خطيرة نفسها مضيعة للوقت. يعني la même idée اللي يوصلوها لنا باه تعرفوا الانترنت يعني الحاجة اللي ماشي مليحة فيها. عندنا aussi la stagnation de l'esprit نقدروا نقولوا الانترنت est dangereuse. عندنا la stagnation de l'esprit عندنا aussi la même idée. la stagnation de l'esprit هي عندنا تجمد العقل. يعني تجمد العقل ولا ركود العقل يعني العقل يتجمد يحبس. فوالا دونك هنايا عندنا لا ميم ايدي. يقدروا يكونوا هذو الكلمات تاع لو شون ليكسيكال عندهم لو ميم تيم ولا لا ميم ايدي. يعني كيما هذو الانترنت اي دانجوروز ولا ان بيرت دو طون او بيان ستاغناسيون دو ليكسبري عندهم شون ليكسيكال واحد اللي هو ميم ايدي اللي هي الانترنت اي دانجوروز. دومين يكون باغ اكزومبل لا ميديسين نقولوا ان ميدسان نقولوا ان تريتمون نقولوا ان باسيون عندهم ميم دومين اللي هو مجال. نقدروا نقولوا لا ميديسين نقدروا نلقاو ميدسان نلقاو تريتمون نلقاو باسيون عندهم ميم دومين. فوالا دونك لو شون ليكسيكال هذا لو شون ليكسيكال نقدروا نلقاوه في لو ميم تيم. هذا لو شون ليكسيكال كامل يهضروا يكونوا عندهم ميم تيم. حاجة تكون اكسبريسيون او بيان ان مو عنده ميم تيم ولا ميم ايدي ولا ميم دومين يكونوا كيف هذو كامل عندهم هذو كامل شون ليكسيكال. هذا هو لو شون ليكسيكال. دونك سي مو ils peuvent être des synonymes. نقدروا هذو لي مو هذو لي شون ليكسيكال يقدروا يكونوا دي سينونيم يقدروا يكونوا دي اكسبريسيون اللي هما عبارات يقدروا يكونوا دي فيرب اللي هما افعال يقدروا يكونوا دي نون اللي هما كلمات يقدروا يكونوا دي زادجكتيف اللي هما صفات
ويقدروا أيضا يكونوا دي زادفيرب اللي هما ظروف، ظرف زمن، ظرف مكان. دونك هذا هو الدرس تاع اليوم. لا كيسيون اللي نلقاوها توجور في لي زيكزامان وفي لي دوفوار توجور سورتو بوغ لو شون ليكسيكال يبداو يقراوه نورمالمون من لا 5e اني بريمير، ومن بعد اشاك فوا تولي نتعمقوا في لو شون ليكسيكال، نتعمقوا في لي زيدي ولي زيكسبرسيون تاعو. Donc, نلقاو la question relève dans le texte le champ lexical de quel tel mot الفلاني ou bien cherche le champ lexical etc. Donc هذا هو الدرس تاع اليوم، وإلى هنا نكونوا لحقنا لافين تاع لا فيديو. الدرس تاع اليوم اللي كان درس بسيط جدا. دونك ما تنساوش تبارطاجيو معنا ومع اصحابكم ليصلكم كل جديد، ونتلاقاو في فيديو آخر، وفي أمان الله.